بلوچی دستونک ءِ بنداتی دروشم۔ رحیم مہر۔ دستونک گوشی ءِ ربیت ماں نوکیں شاعری ءَ بوت۔ ماں کوہنیں شاعری ءَ دستونک گوشی ءِ ربیت گندگ نہ بیت۔ بلوچی دستونک ءِ ربیت ءِ باروا بازیں ہیال ءُ لیکہ است انت۔ پروفیسر صبا دشتیاری گوشیت، ماں بلوچی دستونک ءِ روایت ءِ باروا اے گپ تچک کنگ الم انت کہ اے لچہی تہر بلوچی ءِ وتی نہ انت، بلکیں درآمد تہر انت۔ انچوش کہ اردو ءَ ماں فارسی ءَ اتکگ، ہمے پیما ماں بلوچی ءَ یا وَ چہ فارسی ءَ اتکگ یا چہ اردو ءَ۔ ایشی ءِ مستریں توجیل اش انت کہ بلوچی ءِ دستونک گوشیں لچہ کاراں چہ ماتی زبان ءَ پیسر یا اردو ءَ وتی باہند ءُ دل ءِ ارمان درشان کرتگ انت۔ بلے انچوش کہ پارسی ءِ تہا اے گپ ءِ باروا دگہ دگہ پکر ءُ ہیالات انت کہ دستونک ءِ بنگیجی چہ کئیا بوتگ، ہمے پیما ماں بلوچی ءَ ہم ایشی ءِ باروا مارا بازیں پکرے گندگ کیت۔ بلے ماں بلوچی ءَ ایشی ءِ گیشینگ پہ اے ہاترا مشکل نہ بیت کہ مئے ادب ءِ دپتر انچو شایگان نہ انت کہ ایدگہ دیما شتگیں زبانانی انت۔ پمیشکا ادا ما اے گپ ءِ زانگ ءَ ہچ وڑے بے گومی نہ واریں کہ دگہ دگہ پکر ءُ ہیالانی تہا تچکیں ہبر کجام انت۔ وہدے کہ سید ہاشمی بلوچی دستونک ءِ بندات ءِ درگت ءَ نبشتہ کنت کہ بلوچی نوکیں شاعری ءِ بندات چہ دستونک گوشی ءَ بوتگ ءُ آ ہم فارسی ءِ رند پدی ءَ۔ اے راست انت کہ اردو دستونک ءِ اثرمندی ءَ بلوچ شاعراں بلوچی دستونک ءِ گوشگ بنا کرتگ۔ چوناہا بندات ءَ اے شاعراں اردو ءَ شعر گوشتگ انت، بلے ما اے گپ ءِ گوشگ ءَ لاچاریں کہ بلوچی دستونک فارسی ءِ رند پدی کنت، پرچے کہ اے دوئیں زبانانی کوہنیں سیالداری است۔ لہتے کواساں بلوچی دستونک گوشی ءِ ربیت ءَ را گوں جام درک ءَ بندوک کرتگ ءُ آئی ءِ لہتے شعرانی دروراں گوں اے گپ ءِ منارینگ ءِ جہد کرتگ کہ جام درک ءِ گورا دستونک ءِ بنداتی دروشم ہست۔ ہاس آئی ءِ لچہ ءِ اے شعر کہ من گنوکاں کہ گوں دل ءَ جیڑاں، دل گنوک انت کہ گوں من ءَ جیڑیت۔ بلے پٹ ءُ پول ءَ چہ ہمے پدر بیت کہ جام ءِ توامیں شعری درشان لچہانی تہا انت۔ آ دگہ گپے کہ آئی ءِ شاعری ءَ دستونکی تغزل ءِ رنگ ءُ دروشم سہرا بیت، بلے آئی ءَ کدی ہوں دستونک پر نہ بستگ۔ بلکیں جام درک ءَ چہ رند ءِ آیوکیں شاعراں ہوں اے نیمگ ءَ دلگوش نہ داتگ۔ ماں بلوچی ءَ دستونک ءِ بنداتی شاعر ءِ بابت ءَ چہ درستاں مہکمیں پٹ ءُ پولی لیکہ سید ہاشمی ءَ دیما آورتگ۔ آ وتی کتاب بلوچی زبان و ادب کی تاریخ ءِ تہا اے درگت ءَ نویسیت کہ اگاں ما چش بگوشیں کہ بلوچی نوکیں شعری لبزانک ءِ بندات 923 یا 923، 22 میلادی ءِ کساس ءَ بوتگ، تہ بگندے اے گپ ءَ باز کس گمانے سرپد بیت۔ ایشی ءِ بندر ترے ہرچی بیت، بلے زبان ءِ ہزمت ءِ جزبگ نیست ات۔ درستاں پیش اے گواچنی منگی انت کہ اے تہر بلوچی زبان ءَ نیست ات۔ ءُ چہ درستاں سر دستونک ءِ بندات کراچی ءِ بابا ملنگ وفا ات کہ استیں بوتگ 344 ہجری ءَ ہمائی ءَ کرتگ۔ چہ ملنگ بابا ءَ پیش بلوچی زبان ءَ کسے ءَ دستونک گوشتگ، ما نہ کدی اشکتگ ءُ نہ کدی کلام دیستگ۔ داں انوگا اے گوشگ مشکل انت کہ بابا ءَ کجام سن ءُ سال ءَ ءُ چنکس عمر ءَ وتی اولی دستونک گوشتگ، بلے مئے پٹ ءُ پول ءِ ردا آئی ءَ کساس 18 سال ءِ سند ءَ کساس 922 ءَ دستونک گوشی ءِ بندات کرتگ۔ استیں پٹ ءُ پول ءِ ردا ماں بلوچی زبان ءَ نوکیں لبزانک ءِ اولی دستونک گوشیں شاعر بابا ملنگ شاہ انت۔ اے گپ ءِ سرا مئے گیشتریں کواس ءُ نگدکار تپاک کن انت کہ بابا ملنگ شاہ ءَ پد اے سلسلہ وار ءَ دیما برگ ءَ دگہ کسے ءِ نام گرگ نہ بیت۔ ادا اے جست پاد کیت کہ بابا ملنگ شاہ ءَ پد داں نوکیں شاعری ءِ بندات ءَ دگہ ہچ دستونک گوشیں شاعر دیما نیاتکگ؟ اے درگت ءَ پروفیسر صبا دشتیاری وتی پٹ ءُ پول ءِ ردا اے ہیال دیما آورتگ۔ بابا ملنگ شاہ ءَ رند ہمے نزیکیں دور ءَ بلوچی ءِ دگہ دستونک گوشیں لچہ کار ہم گوستگ انت۔ انچوش کہ یک لچہ کارے جلال پکیر ءِ یک ءُ دو دستونک مارا چہ گشندہاں اشکنگ ءَ کاینت۔ جلال پکیر ءِ نام مارا گندگ ءَ کئیت۔ جلال پکیر ءِ دور ہم کم ءُ گیش ہمیش انت۔ چہ شوہاز ءَ اے ہم زانگ بوتگ کہ جلال پکیر ءِ سرجمیں لچہانی قلمی سیاہگ بوتگ، بلے بازیں مردماں جست کنگ ءَ رند من آئی ءِ سیاہگ دست نہ کپت۔ اگاں جلال پکیر ءِ لچہانی کتاب دست بہ کپیت، گڑا دستونک ءِ اولی دپتر ءِ گاریں کڑیاں ما دپ پہ دپ کرت کنیں۔ بلکہ ہمے کراچی ءِ تہا بازیں دگہ دستونک گوشیں لچہ کار است انت کہ راج ءِ نادلگوشی ءِ سوب ءَ زمانگ ءِ دنز ءُ مجاں گار بوتگ انت۔ کراچی ءِ دگہ بازیں دستونک گوشانی بابت ءَ دنیگا زانگ نہ بیت۔ البہ ہمے اشکنگ بیت کہ ماں ملیر کراچی ءَ کلمتی ٹک ءِ بازیں شاعر ہمے زمانگ ءَ گوستگ انت کہ آہاں نہ تہنا بلوچی لچہ کاری کرتگ، بگندے دستونک ءِ پڑا ہوں آہاں بورتاچی کرتگ۔ اے درگت ءَ گیشیں پٹ ءُ پول ءِ لوٹ بیت۔ ملنگ شاہ ءِ ہمینکس دستونک کہ دست کپتگ انت، آ دراہ آئی ءِ مرید ءُ ستک داروکاں وتی سینگ ءَ سمبھائینتگ انت۔ چوش کہ نبشتہی صورت ءَ نہ بوتگ انت، پمیشکا اشانی تہا ایندگہ زبانانی لبز ءُ جوڑشت اوں ہوار کنگ بوتگ انت۔ بلے یک گپے تچک انت کہ آئی ءِ شعر دستونک ءِ ہستیں توسیپ ءِ ردا انت۔ اے درگت ءَ سید ہاشمی نبشتہ کنت کہ آئی ءِ دستونک ازمی سرشون ءَ سرجم اتنت۔ اشانی تہ ءَ ہستیں نزوریانی سوب گشندہ انت۔ اے نزوری ارزانی ءَ زانگ بنت ءُ اشانی اصلاح ہم کنگ بوت کنت۔ چوش کہ بابا ملنگ شاہ ءِ سیادی گوں سادات ٹک ءَ ات ءُ پیری ءُ مریدی ءِ رہبند گپتگ اتی، پمیشکا مارا آئی ءِ شاعری ءِ تہا تصوف ءِ رنگ گندگ ءَ کئیت۔ بلوچی زبان ءَ وہدے صوفیانہ شاعری ءِ گپ کئیت، تہ گیشتریں کواس ہمے گپ ءَ ایر کن انت کہ بلوچی زبان ءَ صوفیانہ شاعری ءِ ربیت نہ بوتگ یا و سرکاری سطح ءَ اے کمی ءِ پیلہ کنگ ءِ ہاترا پہ زور برے جام درک ءُ برے مست توکلی ءِ نام ءَ صوفیانہ شاعری ءِ جہت ءَ دیما کارنت، وہدے کہ ملنگ شاہ وت یک صوفی ءُ پیرے بوتگ ءُ آئی ءَ صوفیانہ شاعری ہم کرتگ۔ ملنگ شاہ ءِ ہر شعرے کہ مارا دست کپتگ، اشانی وانگ ءَ چہ ہمے پدر بیت کہ آئی ءِ شاعری ءِ تہا گواچنی عشق ءُ مجازی عشق ہر دوئینانی دروشم گندگ کیت۔ اے دوئینانی گیشوارا پروفیسر صبا دشتیاری اے رنگا کنت۔ زانگ لوٹیت کہ تصوف ءِ بن ءُ بیہ عشق انت ءُ سلوک یا طریقت ءِ اے بنشت اگاں ڈلگچار کنگ بہ بیت، گڑا چی پشت نہ کپیت؟ عشق کہ وت زند ءِ بنیات ءُ مزنیں ارواہ ءِ شکلیں نور انت، باز پراہ پہنات ءُ شاہگان انت۔ ایشی ءِ بنگیجی مجاز انت ءُ گڈی اوتاگ گواچنی عشق انت ءُ پدا اے ہم الم انت کہ مجاز ءَ ابید دیما کنزگ باز مشکل انت۔ مجازی عشق ءِ لہتے درور ملنگ شاہ ءِ شاعری ءَ اے پیما اتکگ۔ اسد ءَ ہز منیگا دژمناں گوں روبرو کندیت۔ منا ارمان کنت زند ءِ لب ءِ قبر ءِ دپا نندیت۔ مبو شیدا گنوکیں دل نئیت پر تو اے ماہیں گل۔ اے است انت طلسمی جادو مداری کنت چم بندیت۔ ہزاراں عاشقاں شاعر ملنگ شاہ چہ ہدا زانت انت۔ فرقے انچو پکت است انت، نزانت علم ءُ غزل بندیت۔ افسوز ہزاراں ارمان گنداں نہ گنداں دوستا، نیست عشق ءِ درمان گنداں نہ گنداں دوستا۔ یا بلبل کاینتیں پدا دوست نیاہنت پرچے، سبزیں ٹالانی سرا نیستیں مروچاں بلبل۔ ہمے پیما بابا ملنگ ءِ گورا گواچنی عشق ءِ درانگازی صورت ہوں جوانی ءَ گندگ بیت۔ اے تکا آئی ءِ دراہیں شعر رسول ءِ عشق ءُ ادارکی زند ءِ اسرار ءُ پہمیان ءِ بابت ءَ انت۔ آ سرپد بوتگ کہ اے دنیا ءُ ایشی ءِ زند دروچی ایں، پمیشکا ایشی ءِ سرا آئی ءَ بیسہ نہ کرتگ ءُ وتی شاعری ءِ وسیلگ ءَ مہلوک ءَ را اے سرپد کنائینگ ءِ جہد کرتگ کہ اے ادارکی زند ءِ سرا پہر مہ بند ایت، بلکیں دائمی زند ءِ بابت ءَ بہ جیڑ ایت۔ یک دروچی ہستی دنیا ءِ اعتباری ہچ نیست، آ کج انت سلطان سکندر یادگاری ہچ نیست۔ یا آئی ءِ دستونک ءِ اے بندانی تہا زند ءُ مرک ءِ بابت ءَ یک صوفی شاعری ءِ جہت ءَ آئی ءَ چونیں راستی آشکار کرتگ انت۔ من مراں قبرا منیگا چوک ءُ چاراہا کنت۔ گریوگ ءِ بدلا منیگا چاپ ءُ نازینکا جنت۔ من مرتگاں شما زندگ بزانت، من حوالہ آں شمئے۔ بر منا قبرا کنت یا وا مساڑا سر کنت۔ ملنگ شاہ ہچ نہ کرت زندا وتی راہا ہدا ءِ مسکین ملنگ، وپتگ ئے تو ہاکانی چیرا نوں ہدا ءَ یات کن۔ بابا ملنگ شاہ ءِ وفات 344 ہجری ءَ پد مزنیں مدتے ءَ اے درگت ءَ دگہ چشیں توارے اشکنگ ءَ نہ ات۔ بلوچی نوکیں شاعری ءِ بندات انگریزانی اے دمگ ءَ چہ لڈگ ءَ کمی پیسر بنا بیت۔ پاکستان ءِ جوڑ بوگ ءَ پد وہدے چہ ریڈیو پاکستان کراچی ءَ اولی رند ءَ ماں بلوچی زبان ءَ پروگرام شنگ بوگ بنا بوت، تہ ہما مردماں کہ سرا یا و پارسی و اردو زبان ءَ شعر گوشتگ ات، آ اے نیمگ ءَ دلگوش بوتگ و بلوچی شاعری ءِ پڑ ءَ ایر کپتگ۔ 949 ءَ پد ہما شاعر کہ بلوچی ءَ شعر ءِ گوشگ بناش کرت، آہانی تہا چہ بلوچستان ءَ محمد حسین عنقا، گل خان نصیر، آزات جمالدینی ءِ نام گرگ بنت۔ دومی پلو ءَ چہ کراچی ءَ محمد قاسم ہوت، قاضی عبدالرحیم صابر، دوست محمد بیکس، اسحاق شمیم ءِ وڑیں اردو شاعری کنوکیں شاعر اوں بلوچی نیمگ ءَ دلگوش بوت انت۔ اشاں ابید ورناہانی دگہ رمبے ہوں دیما اتک کہ اشانی تہا اسماعیل ساجدی، محمد حسین عاجز، محمد حسین تاج، احمد ظہیر، احمد جگر و دگہ۔ اے دراہیں شاعر ریڈیو پاکستان کراچی ءِ برکت ءَ بلوچی شاعری ءِ نیمگ ءَ دلگوش بوت انت۔ دیمتر ءَ ماہتاک اومان و بلوچی ءِ شنگ بوگ ءَ گوں دستونک ءِ تہر ءَ را دیمرئی کنگ ءِ گیش موہ رست۔ پمیشکا بنداتی دستونکانی تہا اردو ءِ تب، ترکیب، جوڑش، چہر و شبین، باز جاہاں فارسی ہیال تچکی ءَ بلوچی ءَ ترینگ بوتگ انت۔ 1950 ءَ رند وہدے بلوچی ماں ریڈیو ماہتاکانی تہا نبیسگ و وانگ بیت، گڑا ہمے دور ءَ مارا لہتے دستونک گوش گندگ ءَ کیت۔ اشانی حرکت و اہمیت چوش جوڑ بیت کہ بازیں ہرابی ءَ ابید ہم مارا دو سے جوانیں دستونک گندگ ءَ کاینت۔ چوناہا اے دور ءِ دراہیں لچہ کاری گوں دستونک ءَ ہور درآمدیں ادب ءِ گیگانی انت و آئی ءِ تہا گاجیل و بے تامیں دستونک باز انت، بلے لہتے جوانیں دستونک گوش اوں مارا گندگ ءَ کاینت، انچوش کہ حکیم اگو، دوست محمد بیکس، اسحاق شمیم و دگہ دگہ۔ چوناہا قاضی عبدالرحیم صابر و محمد حسین عاجز ءَ ہم لہتے دستونک گوشتگ، بلے آہانی تہا ہما تام و شیرکنی نیست کہ برز ءِ لچہ کارانی دو سے دستونکانی تہا مارا گندگ ءَ کیت۔ بلوچی نوکیں شاعری ءِ بندات یک انچیں پرآشوبیں زمانگے بوتگ کہ آ وہد ءَ بلوچستان ءِ ہمراہی ءَ تیوگیں برصغیر ءَ انگریز استعمار ءِ ہلاپ ءَ سیاسی و راجی آجوئی ءِ جنز گوں وتی زور و توان ءَ برجاہ ات۔ سرمایہ داری نظام ءِ ہلاپ ءَ ترقی پسند سیاسی فکر و لیکہ ءِ ساہگ ءَ سیاسی جنز دیمرئی کنگ ءَ ات و ایشی ءِ اثر تچک ءَ زبان و ادب ءِ سرا اوں کپگ ءَ اتنت۔ نوکیں شاعری ءِ جوڑشتی ہد چہ پاکستان ءِ جوڑ بوگ ءَ کمے پیسر ءِ ہما دور ات کہ آجوئی ءِ جنز ءِ دست چیری ءَ توامیں ہندوستان ءَ انگریز استعماریت ءِ ہلاپ ءَ جہد بوگ ءَ ات و ایشی ءِ اثر بلوچستان ءِ مہلوک ءَ ہوں سیاسی و راجمانی آگاہی و سنچ و سما ودی کرتگ ات و اد ءِ مہلوک اوں وتی ڈیہہ ءِ آجوئی ءِ ہاترا جہد کنگ ءَ اتنت۔ دومی پلو ءَ لبزانک ءِ تہا ہوں مزنیں بدلی و سدلی اتکگ ات۔ سرمایہ داری نظام ءِ ہلاپ ءَ سیاسی پڑ ءَ ہوں توار چست کنگ بوتگ ات۔ دیمروی پسند لیکہ ءِ پدا اردو زبان ءِ ہمراہی ءَ اے خطہ ءِ ایندگہ زبان ہوں وتی ساچشتی زور و توان ءَ گوں لبزانکی سفر ءَ دیما برگ ءَ اتنت۔ ہاس بلوچستان ءِ ورنا چرے سیاسی و لبزانکی جنز و لیکہ ءَ سک اثرمند اتنت۔ ہمے سوب انت کہ نوکیں بلوچی لبزانک ءِ سر چست کنگ ءَ گوں ہندی سیاسی جاورانی اثر آماچ بوت۔ ہاس میر گل خان نصیر، محمد حسین عنقا و آزات جمالدینی کہ نوکیں لبزانک ءِ سری مردم شمار کنگ بنت، چرے جاوراں اثر آماچ بوتگ و آہانی شاعری ہاسیں سیاسی لوٹ و گزرانی دست آرگ ءِ وسیلہ یے جوڑ بوت۔ بلوچی نوکیں شاعری ءِ رست و ردوم ءِ اولی دور چہ میر گل خان نصیر، آزات جمالدینی، محمد حسین عنقا، عبدالرحیم صابر، میر اسحاق قومی، عبدالحکیم حقگو، محمد حسین عاجز، آدم حقانی، پیرل زبیرانی، دوست محمد بیکس، خدائے رحیم، جمعہ کلانچی، چوشیں شاعرانی ہما پگری و ازمی گامگیج ءِ منتوار انت کہ اودا ہاس پہ میر گل خان نصیر و آزات جمالدینی ڈولیں راج دوستیں بلوچ شاعر بلوچ راجمان ءَ یک برز و بالاتریں مقامے ءِ سرا توار و کوکار کننت و راجی یکوئی و ہمتپاکی و ہمسنتی ءِ ہاترا بلوچ بزگیں مہلوک ءَ چہ گران واب ءَ ٹوہینگ و پاد آرگ ءِ جہد کننت، تانکہ بلوچ بزگیں مہلوک بے سمائی و نازانتی و شنگ شانگی ء چشیں بدیں و بدحالیں جاوراں در بیت و یک سرجمیں و ہوریں راجے ء صورت ء بلوچی راجی دروشم ء پجاری ء زانت و شعور ء نیمگ ء واتر بیت۔ میر نصیر جنز ء بزاں موومنٹ ء شاعرے ات۔ آئی ء گورا شاعری ہاسیں لوٹ و گزرانی دزگرگ ء یک وسیلگے ات۔ ہمے سوب انت کہ آئی ء وتی سیاسی پگر و لیکہانی درشانی ء ہاترا دستونک ء بدلا لچہی تہر گچین کت۔ 951 ء آئی ء اولی شعری دیوان گلبانگ کہ نوکیں بلوچی شاعری ء ہوں اولی دیوان ات، چاپ و شنگ بوت۔ ایشی ء تہا چیزے دستونک ء ابید گیشتریں بہر لچہانی ات۔ گلبانگ ء تہا میر نصیر ء 942 ء بگر داں 951 ء 9 سالانی ساچشتی مڈی ہوار کہ ایشی ء تہا آئی ء چیزے لچہ دابیں دستونکانی ہمراہی ء 49 ساچشت ہوار انت کہ ہواریں دروشم ء میر نصیر ء فکری و ذہنی پختگی ء نشون دار انت۔ بلکیں ایشانی وانگ ء چہ اے گپ اوں دیما کئیت کہ میر نصیر شاعری ء کرد ء مقدس و معتبر سرپد بوان ء چریشی چاگرد ء بدل کنگ ء کار کنگ لوٹ ات۔ ایشی ء تہا شک نیست کہ آزاتی ء بوجی، ایشی ء تہا شک نیست کہ آزاتی ء بوجی، ہون ء تہا اوژناگ کنان کئیت تیابا۔ سریں بستہ یلیں کاری و دہکان بجنبنت، من دنز و مجاں گار کننت خان و نوابا۔ ماتی وطن ء کوہ و تلاراں من پروشت، سرمایہ پرستانی ردیں شوکت و دابا۔ میر نصیر ء ہمراہی ء میر محمد حسین عنقا ہوں چہ اردو و فارسی شاعری ء بلوچی ء نیمگ ء دلگوش بوت۔ چوش کہ عنقا ہوں بندر ء سیاسی سروکے ات، بلے سیاست ء ہمراہی ء آئی ء تہا شاعری ء سنچ و واہگ اوں است ات و بلوچی ء نیمگ ء دلگوش بوگ ء پیسر آئی ء فارسی شاعری ء سرجمیں دیوانے رحیل کوہ ء نام ء است ات، پمیشکا آ چہ شاعری ء رپک و ہنراں جوانی ء بلد ات۔ پمیشکا آ وہدے بلوچی نیمگ ء دلگوش بوت، تہ دستونک ء وڑیں نوکیں تہرے ء را آئی ء وتی شاعرانہ کمال ء گوں بنداتی زمانگ ء یک سوگو و مہکمیں دروشمے دئیگ ء وتی وس و واک کار بستگ۔ چوشکہ عنقا ہم چہ دیمروی پسند لیکہ ء اثرمند ات، پمیشکا مارا آئی ء شاعری ء تہا وطن دوستی و راج دوستی ء ہمراہی ء میان استمانی انسانی اڑاند و جیڑہانی بابت ء جیڑگ و فکر کنگ ء ربیت گندگ ء کئیت۔ میر عنقا ء لچہ ء بدل ء دستونک ء نیمگ ء ہاسیں دلگوشی دات۔ ہمے سوب انت کہ بلوچی دستونک ء بنپدانی مہکم بیگ ء جوانیں در و وسیلگے پچ بوت۔ نیلیت گوں سواسا لوگا وتی کدی، سردار ء گس مسیت ٹہان انت پر ہلس۔ پدی نصیری ئیں دورا چہ ودیں دورے کئیت۔ جہان ء دود کہ رژنا کدی تہار کدی۔ من کلاں گورے عنقا کہ پل برودیناں۔ گمے مبو کہ نبوتا گمی بہار کدی۔ 950 ء کوئٹہ ء لٹکانہ ء نام ء یک زانشتی، لبزانکی و سیاسی جنزے بنا بوت کہ ہمیشی ء وسیلگ ء ماں بلوچستان ء دیمروی پسندی، رژن ہیالی، مارکسی و لیننی میل و چاڑاناں دیمروی دیگ ء اہمیں کردے سارت۔ لٹکانہ ء جوڑ بوگ ء پد میر گل خان نصیر ء ماں کوئٹہ ء بلوچی زبان و لبزانک ء دیمروی ء پہ بلوچی زبان و ادب ء دیوان ء نام ء یک گلے ٹاہینت کہ اولی پاگواجہی وت ات۔ 951، 52 ء انجمن ترقی پسند مصنفین ء شاکے ماں کوئٹہ ء اڈ دیگ بوت کہ ایشی ء تہا جتا جتائیں زبانانی شاعر و لبزانت ہوار اتنت۔ انجم قزلباش و کامل القادری کار ء تہا دیما اتنت۔ ہمے پیما بلوچی و دگہ زبانانی تہا دیمروی پسند جنز ء پہ راہ و در پچ بوتگ۔ عبدالواحد آزات جمالدینی ء نام سری زمانگ ء لچہ گوشانی تہا کئیت۔ بلوچی ء نوکیں شاعری ء تہا آزات لچہ ء را ردوم ء نیمگ ء برگ ء گوں ہوار شاعری ء اے تہر ء را ہم راجی مئیل حقانی واہندی ء جنز ء آواز جوڑ کت۔ لچہ ء ہمراہی ء آئی ء دستونک اوں پر بستگ، بلے آئی ء مئیل گیشتر لچہ گوشی ء نیمگ ء بوتگ۔ آزات جمالدینی چہ دیمرئی پسند لیکہ ء تچک ء اثرمند ات، پمیشکا آئی شاعری ء تہا اے مئیل ء درشانی دروشم تچک ء گندگ ء کاینت۔ لٹ خانہ اصل ء ماں بلوچستان ء یک نوکیں فکرے ء بندر ات۔ دنیا ء نوکیں فکر ء بالاخر بلوچستان ء وانندگیں ورنایاناں ہم گور جتگ ات، پمیشکا لٹ خانہ ماں بلوچستان ء اے نوکیں پکر ءِ پیش تاچاں چہ ہڈ کتگ ات۔ اے ورنایاں لوٹت کہ بلوچستان ءِ وانندگیں ورنا آوانی وسیلگ ءَ بلوچستان ءِ استمان ءَ پہ نوکیں زندے آرگ ءَ جہد بنا بکنت۔ پمیشکا اے ورنا تہنا سیاسی پڑ ءَ جہد نہ کرتنت، بلکیں آ پہ زبان ءُ لبزانک ءُ ربیدگ ءِ دیمرئی ءَ جہد کرتنت۔ گوں ایشی ءَ ہور لٹکانہ ءِ رژنکار وتی اے جہد گوں ملک ءِ ایدگہ روشن فکرانی ءُ آ دمگ ءِ استمانانی جہد ءَ گوں ہمگرنچ کنگ لوٹنت۔ لٹکانہ ملک ءِ درستیں دمگانی نوک خیال ءُ لبزانک ءُ شاعرانی رو آ ءِ دوارجاہ ات۔ آزاد ءَ را وتی شاعری ءَ اے درستیں حالتاں متاثر کرتگ ات۔ آزاد نہ تہنا ترقی پسندیں شاعر ءِ صورت ءَ زانگ بوت، بلکہ آئی ءَ را بلوچی زبان ءُ لبزانک ءِ دیمرئی پکر ءَ مان ترینت۔ بل عشق ءُ محبت ءِ اے گپ ءُ گالاں، غریب نادار گلاباناں ندنت براہ۔ ہما کس عشق ءِ ساتاناں بپوشیت کہ بے ڈک شات ءُ سیر انت مست ءُ گمراہ۔ اے جاور یک سرے کشیت آزاد، ضرور اے دنت گلامانی نشان راہ۔ گوستگیں دور ءُ باریگ ءِ یات ءَ پر بیت دل تہ کشاں آسردے۔ گوستگیں دور ءُ باری ءِ یات ءَ پر بیت دل تہ کشاں آسردے۔ چش کتا کم ءِ روزیاں صیاد، لنکہے دنت اگر پہ سردردے۔ شام یا چاشت کج انت سیریں لاپ، نہ نہاری نہ سیر دل ءِ دردے۔ کد کدیں روچ ٹک دنت چاری، آدمی ذات ءَ بزگیں ماری۔ ترند بکن واگاناں تچ ءُ تاگے، گاماناں تچ کن تو چد ءُ ساری۔ زوت رساں مراد ءِ منزل ءَ آجو، باگتیں گواتے وت ہدا کاری۔ آزات ءِ گورا راجی شاعری ءِ ہمراہی ءَ مہرانکی درشان ءِ ہوں نمونہ گندگ ءَ کئیت۔ اے سوز کہ دل ءَ سوچنت، دل سوز دل ءِ یار انت، ہر وہد گوں دل ءَ ہور انت، چتو اے وپادار انت۔ ارسانی لڈ انت چماں، ترمپ ترمپ ءَ کپنت جہلا، مئے محبت ءُ مہراناں چو پیش ترا دار انت۔ من زیب ءُ زینت جوانی توئے، منی زہرگ ءِ نوجوانی توئے۔ کجا من کجا در ءُ مستیں توار، زبان ءِ منی وش لسانی توئے۔ زمستان ءِ دراجیں شپ سمبہن، دل ءِ دلجمی شاتمانی توئے۔ پساتین ءِ بندات دل ءِ درد ترا، کہ مہلنج ءِ مسکیں شانی توئے۔ History maker Balochi.